محترم جناب مولانا محمد ندیم عثمانی صاحب تشریف لائیں اور نعت رسول مقبول آپ حضرات کے سامنے پیش فرمائیں. حضرت مولانا محمد ندیم عثمانی صاحب ختم نبوت دا پرچار بڑی محبت نال ایک وار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ایک وار ضروری ہے لکھ وار ضروری ہے ختم نبوت دا نبوت دا پرچار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا صدیق جیا او دو کردار ضروری ہے نانا ہاتھ کھڑا کر کے محبت نال کہنا صدیق جیا او دو کردار ضروری ہے ہاتھ کھڑا کر کے سینے دا زور لا کے علامہ احسان لئی ظہیر شہید رائے امام لائی کال فرستیاں والیو ذرا محبت بھریا جائے ختم نبوت دا نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ختم نبوت دا پرچار ضروری ہے اے تن دی لیلا بھی سیسی کنیا کی اسی آقا تو فدا کرنا آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے آقا تو فدا کرنا گھر بار ضروری ہے ختم نبوت ذرا مل کے ذرا مل کے ختم نبوت دا پرچار ضروری ہے ایک بار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے اقصا وچ نبیاں دی اقصا وچ نبیاں دی محفل مسجدن لئی رب خود آکھے نبیاں دا رب خود آکھے نبیاں دا سردار ضروری ہے رب خود آکھے نبیاں دا سردار ضروری ہے ایک بار ضروری ہے لکھ بار ضروری ہے ایک بار ضروری ہے